میکوں یار کوئی ݙیہدا نہیں، نہ کوئی سپورٹ کریندے، نہ کجھ۔ اصل تے اڄ کل سرجاں ڈھیر ہن، لکار ویڑھی راہندے، ݙیہدا میکوں کوئی نہیں۔ فیس بک تے یوٹیوب تے ٻہوں وݙے سٹار ہن، تے اڄ میں پہلی دفعہ ملاقات کریندا پیا اوندے نال۔ تے جیڑھے وݙے سٹار ہن نا، پروموشناں دے پیسے نہ گھدے کرو، کیونکہ اساں وی تہاکوں اتے گھن کے آندے ہیں، تساں وی لوکاں کوں اتے گھن کے ڳئے کرو۔ اساں ایں سٹیج تے پہنچے ہیں، ساکوں پبلک نے پیار ݙتا، اساں اتھاں پہنچے ہیں۔ اساں ول پبلک دا پیار پیسیاں دے وچ ونڈ ݙیوں تاں ولا چس نہیں ہوندی۔ چس نہیں آندی۔ السلام علیکم سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں عبدالرحمان تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولیج لائف۔ جناب سامݨے ݙیہدے پئے وے چوک منڈا، چوک منڈا شہر تے میں آیا کھڑا ہاں، تے میں تھوڑی جئی بریک لائی می، میکوں اے بھائی مل ڳیا نا۔ اے بھائی ولا میں کیا آہدے پئے نا، اے ݙیکھو، اے کیا چیز ہے؟ اے ہن مٹھیں۔ تے سامݨے ݙیہدے پئے وے، اے کلچ، اے مٹھ، باقی اے مٹھ نہیں۔ اے مٹھ نہیں، اے آکھے بھئی، اے توں تیکوں سوہݨا نہیں لڳدا پیا، پسند نہیں آندا پیا۔ توں اے کلر لا گھن، خوبصورت تھی ویسن، وی آئی پی بݨ ویسن۔ تاں اوندے نال ول میں مک مکا کیتے می سارا کوئی کیتے می، ولا ہݨ اے کٹیندا پیا میݙے پہلے لیاں، ول اے لیندا پیا خوبصورت ڈیزائن بݨا کے، ایویں۔ تے اے کتھوں دے وے تساں؟ علی پور جتوئی دے۔ علی پور جتوئی دے وے؟ جی ہاں۔ تساں ول ایہو کم کریندے وے؟ جی، ایہو کم۔ اچھا۔ اے میں موٹر سائیکل تے ودیاں تھیا، ول میں آکھیا چلو اے نویاں تھی ویسن تے وی آئی پی بݨ ویسن، ول اے ہݨ کٹیندا پئے پہلے لیاں، پہلے لیاں کٹ کے ولا نویاں بݨیندا پئے، ٻیا او ڈیزائن ہے، خوبصورت ڈیزائن بݨیندا پئے۔ ݙیہدے کہ ڈیزائن کیجھاں ڈیزائن ہے، باقی تساں وی ݙکھائے کہ ڈیزائن کوئی پسند آندے یا کائنا۔ میکوں تساں کمنٹ ݙسو کہ میں کیجھاں ڈیزائن بݨواواں، لیکن مختلف بݨیسو تساں ایویں۔ جی، جی، جی۔ ہر قسم دے سارے ڈیزائن وچ پیسو۔ ہاں، کلر ہک لیسوں لگے، ترے ڈیزائن ٻئے وی لا۔ ڈیزائن سارے لوائے، ہووے وی آئی پی خوبصورت ہووے۔ ٹھیک ہے۔ تے ایݙو کال آندی پئی ہے میݙے ٻہوں پیارے دوست دا، اوندے کول پچھدے ہیں او کتھاں ہے۔ اگر او ٻیٹھے تاں اتھاں ملدے ہیں، نہیں تاں ول اوکے بائے۔ السلام علیکم۔ دکان تے ٻیٹھے ہیں؟ ادو ول میں آندا پیاں تھوڑی دیر تک۔ اوکے سر، اوکے۔ جانا ڳالھ تھی ڳئی ہے، اے ملک شوکت ملانا، ڄاݨدے ہوسو، میݙا ٻہوں پیارا دوست ہے۔ میں ویندا پیاں، او کم رستے چ مل ڳئے ول، اے میں اپݨا ڈیزائن شیزائن سیٹ کروا گھناں، بݨوا گھناں، ول ویندے پئے اوں کن، ول ٹر وے ملک شوکت مل ڳئے۔ پہلے تاں میں ڈیزائن ہی ݙکھیندا پئے، ڈیزائن کیویں بݨیندا پئے۔ یا ہووے وی آئی پی، میکوں ݙر وی لڳدا پئے تاں۔ ہووے وی آئی پی بس۔ حالی کنٹینیوس جاری ہے، ݙیہدے کتنی دیر لڳدی ہے، ٹائم نوٹ کریندے پئے، تساں نوٹ کریندے پئے، ݙیہدے پئے کہ کیویں کم تھیندا پئے، تساں نال نال، اساں حالی نال نال۔ اچھا، او سائیڈ ݙیہدے پئے، او سائیڈ کیویں بݨ ڳئی ہے؟ تساں او ݙسو کمنٹ اچ کہ او سائیڈ کیویں ہے مٹھ جیڑھی ہے۔ او ہے ریس والی مٹھ۔ تے ایݙو باقی اے کلچ والی، اے کلچ والی اے کٹ کے دوبارہ اے بݨیندا پئے نا۔ ڈیزائن کوئی مختلف ہووے۔ جی۔ اوندے کول الگ ہووے، ٹھیک ہے؟ ایندا الگ ہووے ڈیزائن۔ ہاں، ایندا الگ ہووے ڈیزائن۔ جیویں او ڈیزائن ہے، اوویں نہ ہووے، ٻیا کوئی ڈیزائن ہووے، ٹھیک ہے؟ تاکہ خوبصورتی ہووے، کوئی پتہ لڳے۔ میں بھائی کوں آکھیا میں کہ ݙوجھی سائیڈ توں تساں ہک الگ ڈیزائن ہووے، مطلب ہک پاسوں کوئی الگ ہووے، ٻئے پاسوں الگ ہووے، تاکہ خوبصورتی کوئی زیادہ تھی ونڄے۔ آہدن بھائی، آہدن کہ اے سمپل ہوندن، ایندے وچ کلر لڳدا ہوندے۔ اے سمپل ہوندن، ایندے وچ کلر لڳدا ہوندے۔ ہݨ اے ݙوہیں کلر لوائے می، اے الگ کلر ہے، مطلب الگ چیز لوائی می، ایندے وچ الگ لوائی می۔ میکوں ݙسائے، انہاں ݙو دے وچوں کیہڑی چیز صحیح لڳدی پئی ہے؟ اے کلر صحیح لڳدا پئے یا ولا اے لڳدا پئے؟ انہاں ݙو وچ میکوں ݙسائے، ول او کلر سیم ولا بعد وچ کر کے پہنچاؤ۔ فی الحال حالی چینج کروائے سے، ہک سائیڈ توں ٻیا، ݙوجھی سائیڈ توں ٻیا۔ ول اوندے بعد ول ݙیکھسوں جے ٹائم تساں ݙسیسو۔ تے او بھائی ڳئے لڳے، ہݨ میں ویندا پیاں اپݨے ٻہوں پیارے دوست ملک شوکت ملانے کولوں، اوندے کول ویندے اتھائیں میں ملدے تہاکوں۔ جیویں میں تہاکوں آکھیا میں شوکت کول ویندا پیاں، فائنلی میں شوکت ملانے کول پہنچ ڳیاں۔ تاں فیس بک دے، یوٹیوب دے ٻہوں وݙے سٹار ہن۔ تے اڄ میں پہلی دفعہ ملاقات کریندا پیاں اوندے نال۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے تاں کوڑ مریسی، فیس بک تے ٹک ٹاک دے سٹار ہن، اساں کوئی سٹار کائنی سی، اساں بھرا ہیں انہاں دے۔ نہیں، نہیں، اے ٻہوں وݙے سٹار ہن۔ اڄ میں انہاں کنے قیمتی ٹائم گھدے، میں چند ہک منٹ۔ تاں اے میکوں اپݨا ٹائم ݙتے نے قیمتی، تے انہاں دا بے حد شکر گزار ہاں میں۔ اللہ پاک ایکوں کیا کرے، خوش رکھے کہ ساکوں جیڑھا ٹائم ݙتے نے۔ باقی میں یار، میکوں کجھ عبدالرحمان تے میں تقریباً بابا کٹھے ہوندے پئے، سارا کوڑ ماری ٻیٹھے، الحمدللہ۔ اڄ کل جیڑھا نا، کیونکہ ساکوں شروع شروع ویڈیو بݨاوݨ دا پتہ کائنی ہوندا، اساں ویڈیو کیجھاں بݨاوݨے۔ ہاں۔ ویڈیو اچ کوڑ نہ مارو تاں ویڈیو وائرل نہیں تھیندی، تہاکوں سدھی ݙسوں۔ اور ساکوں ہݨ الحمدللہ سمجھ آ ڳیا بھئی ویڈیو بݨاوݨی کیویں ہے، اوکوں وائرل کیویں کرݨا ہے، اوندا ٹائٹل کیا ہووݨا ہے، اوندا ڈسکرپشن کیا ہووݨا ہے، تھمب نیل کیا ہووݨا ہے، پہلا پہلا لفظ کیویں اٹریکشن والا لاوݨا ہے، او وی ساکوں پتہ ہے پیا۔ ہݨ الحمدللہ اساں کاریگر کوئی بݨ ڳئے ہیں۔ کاریگر ہیں۔ ہاں۔ ہݨ اساں کاریگر ہیں۔ تے الحمدللہ جیڑھا نا میں میکوں یار کوئی ݙیہدا نہیں، نہ کوئی سپورٹ کریندے، نہ کجھ۔ اصل تے اڄ کل سرجاں ڈھیر ہن، لکار ویڑھی راہندے، ݙیہدا میں کوئی نہیں۔ ہاں۔ نہ، نہ، الحمدللہ تاں کوئی اتنا ݙیہدے نا، کوئی تھوڑی میری پروموشن کر۔ اڄ کل ساکوں یوٹیوب، فیس بک، ٹک ٹاک تے لوک ایں واسطے نہیں ݙیہدے کیونکہ اساں لکاراں پاتی ودے نا، سردی وجہ کر کے۔ باقی ساکوں تہاکوں پتہ ہے اڳے پچھے ٹردی ہے فیم اڄ کل۔ ہاں۔ ہاں، باقی ٹینشن کائنی، اے سوچ۔ نہیں، میں ایکوں کتنے پیسے ݙتے ہن پروموشن دے، اے پچھدے ہیں، کتنے پیسے ݙتے ہن پروموشن دے؟ چاہ میرے کولوں پیتی ہے۔ اساں بابا پروموشن کوئی آ ونڄے، جیڑھا مرضی دوست احباب آون، کوئی پروموشن کائنی، اے پیسہ شیسہ کائنی۔ ساݙی جتھاں جان حاضر ہے، اساں حاضر ہیں پئے، اور ہر دم حاضر ہیں۔ اللہ پاک رحمان کوں مزید کامیاب کرے، عزتاں ݙیوے، اساں ایندے نال ہیں، ہر دم نال ہیں۔ تہاکوں پتہ ہے، ملک شوکت ملانا ٻہوں وݙا اشعار ہے، شاعری شاعری کریندے اور ایکوں کافی وݙے سٹیجاں تے سݙوائے ویندے۔ تے ایندے کن کجھ چند ہک شعر سݨدے ہیں، مٹھے مٹھے۔ اوں آکھے، عبدالرحمان دی نذر ہے کہ میݙی صورت ݙیکھ سوال نہ پچھ۔ واہ واہ۔ میݙی صورت ݙیکھ سوال نہ پچھ۔ کیویں نبھدی ہے لجپال نہ پچھ۔ جی ہاں۔ عبدالرحمان، توں ڈھیر کھلݨ دا عادی ہیں، متاں رو پوویں، میݙا حال نہ پچھ۔ نا، اے ہے ساݙا شعر۔ شعر و شاعری کریندے رہنے ہیں، ہنسی مذاق تہاݙے نال ہوندی ہے، جیڑھی ساݙی ہنسی مسکراہٹ ہے نا، اے صرف تہاݙی وجہ کر کے ہے۔ نہ تاں اونویں کائنی۔ اونویں اگر تساں ساکوں پیار نہ ݙیسو، کتھوں؟ ساݙا نماݨیاں والا منہ ہوسی، گندا جیہاں ایویں ٹیٹن ورگا منہ ہوسی، کیونکہ ویڈیو جو وائرل نہیں تھیندی۔ ہاں۔ کہیں نہ کہیں پلیٹ فارم تے ساکوں فیم ملدا رہوے تاں ولا اچھی خاصی جیڑھا نا او تھی ویندی رہندی ہے، الحمدللہ۔ اور امید کریندے ہیں کہ جیڑھے میݙے ویور میکوں ݙیکھݨ والے ہیوے، عبدالرحمان کوں پیار ݙیسو، محبتاں ݙیسو۔ جی۔ تے جیڑھے وݙے سٹار ہن نا، پروموشناں دے پیسے نہ گھدے کرو، کیونکہ اساں وی تہاکوں اتے گھن کے آندے ہیں، تساں وی لوکاں کوں اتے گھن کے ڳئے کرو۔ اساں ݙو چار نے چھوٹے چھوٹے جیہے ہن، اساں اوکوں ݙیہدے ہیں، او تھوڑے اتے آندے ہن۔ ہاں، اتے آندے ہن۔ اساں ایں سٹیج تے پہنچے ہیں، ساکوں پبلک نے پیار ݙتا، اساں اتھاں پہنچے ہیں۔ اساں ول پبلک دا پیار پیسیاں دے وچ ونڈ ݙیوں تاں ولا چس نہیں ہوندی۔ چس نہیں آندی۔ ہاں، اساں انہاں کوں پیار ولا اساں اونویں ݙیوں جیویں او ساکوں ݙیندے ہن۔ ہاں، بالکل۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ باقی ایں چھوٹی جہی ویڈیو دا اسیں اینڈ کرنے، امید کرنے کہ تہاکوں چنڳی لڳی، کیونکہ اڄ کل ساری دن ویڈیو نہیں بݨدیاں پیاں۔ تے اڄ دھپ شپ نکلی کھڑی ہے کڑاکے دا، تے اساں ہک وار چھوٹے جہے کوئی ولاگ بݨاؤں چا، تہاکوں انٹرٹینمنٹ کرواؤں چا۔ باقی امید کرنے ساݙا ولاگ تہاکوں چنڳا لڳا ہوسی، جے چنڳا لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرا ہے، لائک، پیج کوں فالو کرا ہے، سبسکرائب یا فالو کرا ہے، گھنٹی والے بٹن چڑھنا ہے، ویڈیو شیئر کرا ہے، کمنٹ وچ وی ݙسیا کرو کہ کیویں اساں چٻلاں صحیح مریندے سے کائے نا۔ ہاں، اے نہ ہووے بس ویڈیو سکپ کر کر کے ݙیکھ کے، پر ہماری ویور ساکوں نہیں چاہیدے، ساکوں محبتاں چاہیدن۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ پبلک اے سوچو، اللہ پاک تہاکوں وی سلامت رکھے، ساکوں وی سلامت رکھے۔ تہاݙا پیار، ساݙا پیار ہکو چیز ہے پئی۔ تساں ساکوں ݙیندے رہسو، اساں تہاکوں انٹرٹینمنٹ والے اچھا اچھا ویڈیو، پروٹوکول ویڈیو ݙیندے رہسوں ایویں۔ امید کریندے تہاکوں ساݙی اڄ دی ایویں چھوٹا جیہاں ٹوٹکا پسند آیا ہوسی۔ پسند آیا ہووے کمنٹ وچ ضرور ݙسیسو۔ انشاءاللہ ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔ حافظ۔